جوڑ ئے؟ چیئرمین تو خیر وش ئے؟ جوڑ ئے، سر ڈڈ ئے، تو وش ئے، شر۔ ناکو مراد تو وش جوڑ ئے؟ شکر اللہ جوڑ ئے۔ ہو اڑے بیچارگیں سیٹھ کہ کماش اللہ وتی مال کو، کہ کماش ءَ شہسوار ءَ مدام کش ءِ درد ءِ زنگ جتا بیتا، مرچی دنیا یلا دا۔ مراد ترا اوں کش ءِ دردے گوں، کمبخت سر ءُ چٹاں بگر، چو مہ بیت تو شہسوار ءِ وڑا اللہ ءِ مال بہ بئے۔ مارا اللہ بایدیں ہنی مکشی، مارا بازیں مرادے دلائیں۔ سلام علیکم۔ شین ڈاکٹر پی کے اوں اتکا، پرگا حالے گرانی گوں۔ الحمدللہ۔ چون کودا؟ وش ئے؟ ڈاکٹر صاحب تو جوڑ وش ئے؟ تو چون چیئرمین؟ چون وش ئے؟ برابر ئے۔ باقی تو دیوان وش ئے؟ بیا، بیا، آپا گور۔ بیا، بیا، من مہربانی۔ ڈاکٹر چون ئے، جوڑ ئے، شری ئے سرا؟ جوڑ آں، وش آں۔ دیرے تئی نام اشکتا ڈاکٹر پی کے، ڈاکٹر پی کے، مرچی ترا دیستا۔ ڈاکٹر من گوں تو گپے است۔ بوشے۔ تئی یقین باوریں، من ملا و میا و تو دوائے ورگا دم برتا۔ اے کشے درد منی نرو۔ شپ کہ کا تو تیرک جم۔ منی علاج ڈاکٹر تو بکا۔ شہر ءَ اسپتال ءَ براں۔ واجہ، تو و گندگا ئے واجہ، ما پرسی سرا نشتگاں۔ پہ شہسوار منی دوستیں سنگتے بیتا۔ نی ما کجا پرسا یل دات کناں و شہرا اتکناں؟ تو باید ہمدا منی علاجا بہ۔ من وتی اوزار گون نیاں۔ چارگا و اوزارے نہ لوٹی۔ ناکو سرپد بو۔ اے پرسی۔ مردم وش انت۔ مراد، ڈاکٹر پی کے و ہمشی تئی دستا کپتا، نیلئے کہ برو۔ دمبائی کپ، اے روتی علاجا کس نہ کن۔ ہو، دمبائی کپ شتر۔ واللہ، پرس ءِ سرا منا بچار، ادا بچار، اودا بچار۔ چی؟ شما انسان چی؟ من دلی داتا۔ ڈاکٹر، تو ہپاریگا ہمدا منا بچار گوں ترا چی بزانا؟ منا اوزار گون نیا، اوزار۔ ارے اوزارے چی لوٹی، درد تو بچارے، ما پیرمردیاں کجا چارا اتکناں؟ تو کہ انچو چی کنگ ءَ، ترا و چیزے کنگ لوٹی۔ او اڑے درد منا نمرینی اصلا نا۔ مردما درد پیری چیاں ترا اوزار گوں تو بلائی ہے۔ گون نبیتا بلے تو زور کنگ ءَ گونی نی۔ ہو۔ کج درد کا ہے؟ ہی جاگہ ہے، ہی جاگہ ہے۔ اے، کجے؟ ہمیں جاگہ ہے؟ ہمیں کسے آؤ۔ گولی گون نہیں دانا؟ گولی نہیں، و گولی۔ بارے شر رہی۔ ہاں۔ نی چون ئے؟ شر ئے؟ سرگا نئیلے، مردم نندگا نئیلے، چا نئیلے؟ ہمدا کپ۔ کو ڈاکٹر پی کے آکا۔ تو پیشنٹ ئے؟ جی ہو۔ تو کا بیا؟ ایشی کہ تئی مسئلہ چی؟ مسئلہ بیان کن۔ ڈاکٹر صاحب، من مسئلہ ایش انت کہ من سٹ سٹ نہ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ما سمجھگا ہوں تے، ما سمجھگا ہوں۔ اش، تئی جوڑانی شکایت راستے یا کہ تو روے تئی پاد واب بنتے؟ منی پادانی جوڑ ہم درد نہ کناں۔ ٹھیک ہے۔ او منی پاد واب ہم نہ بنتے۔ ٹھیک۔ بس ما سٹ سٹ نہ۔ سٹ سٹ نہ۔ کسانی ءَ ترا کٹنگری یا زردوئی بوتا؟ اناں۔ نہ بوتا۔ کٹنگری زردوئی ہم نہ بیتا۔ بس ما کم سٹ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، ما مطلب بیماری ءَ مارگا ہوں، ما ایشی کئی فیلنگ ءَ تہا وتی کرگا۔ ٹھیک ہے؟ ما سمجھگا ہوں۔ شپا تو مطلب واب ترا کئیت، مطلب نارمل ہے تو؟ جی ہاں، مالا وپساں، مالا پاد ہوں کہاں۔ ٹھیک ہے۔ بلے من سیٹ، سیٹ نہ۔ تئی چم سیاہی کاراں یا سر درد کن؟ اناں، چم ہم سیاہی نیاراں، سر ہم درد نہ کن۔ بس ٹھیک۔ من چو کمو سیٹ، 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 سیٹ۔ ترا چو کدی محسوس بوتا ترا کہ نیم سر بوتا کدی؟ اناں، ما نیم سر ہم نہ بیتگاں۔ او منی سر ہم درد نہ کتا۔ ہاں۔ کمو سیٹ، سیٹ، سیٹ۔ سیٹ نہ۔ ما کمو یک سوچے کمو۔ اے و ٹکا عاشقی۔ فارمولا نمبر 4 استعمال کن گڑا۔ ٹھیک ہے۔ یک ایڈے دماغ اتکا تئی واسطہ۔ کمو شماگ دو کمو۔ چادر ہے رہے۔ چشمہ کبھی کش دے۔ ہمے ادا ایر کن، ٹھیک ہے۔ سرا کن۔ نہ چون انت؟ ڈاکٹر، سر ہوں کمو درد ہیں۔ ٹھیک ہے۔ او چموں سے کمو سیاہی آرگا۔ ٹھیک ہے۔ من ترا یک ٹیبلٹ لکھاں دیاں۔ انچو کہ تو ڈنا در کائے۔ جی۔ ٹھیک ہے نا؟ جی۔ ایشی اول۔ انشاءاللہ خیر۔ شر جی؟ شر ڈاکٹر صاحب۔ مہربانی گڑا۔ یک منٹ۔ پیسہ جمع کر بیٹا۔ چنچو کا؟ 500۔ شر ڈاکٹر صاحب۔ مہربانی۔ وش۔ یس۔ سرپد نئے، ڈاکٹر ڈی کے جو استے، ماہر نفسیات ہیں۔